ڌرتي جيئي لطيف جي ٻولي. مان توهان جو پنهنجو اداڪار توهان جو پنهنجو ڀاء ستار لاڙ عرف مجو. دوستو هينئر سيٽ تي اسان موجود آهيون لاڙڪاڻي ۾. اسان جي سنڌي ٽيلي فلم بهترين هڪ پيار محبت سان ڀريل فلم وير جنهن جو رائيٽر آهي اسان جي سنڌي ميڊيا جو تمام وڏو نالو اسد کوکر جنهن فلم جو هدايتڪار آهي ڊائريڪٽر مجو ستار لاڙ ۽ مون سان گڏ آهي هي اعجاز سيال ڊائريڪٽر هن فلم جو وير جو انشاء الله هي فلم جي رڪارڊنگ لاڙڪاڻي ۾ ٿي رهي آهي ۽ ٻيو سنڌ جو ۽ اسان جي نصير آباد جو شان مان بهترين ڪيميرا مين جميل اڍاڻو صاحب به اسان وٽ موجود آهي ۽ هيء فلم پهريون اڳي مون سان واجد علي ڪلهوڙو هوندو هو، الله هن کي جنت ۾ جاء ڏيندو، پنهنجي محبوب جي صدقي، پنتن جي صدقي، 12 امامن 14 معصومن جي صدقي. الله نه ڀري سگهي تون ڀريو ئي ناهي نه مائي تون ڀريو ئي ناهي نه تو ظلم ته اهو ڪيو آهي تون ڀريو ئي ناهي اچ بابا. السلام عليڪم يا علي مدد جيئي سنڌ جيئي لطيف جيئي لطيف جي ڌرتي جيئي لطيف جي ٻولي مان توهان جو پنهنجو اداڪار ستار لاڙ عرف مجو هينئر اسان سيٽ تي موجود آهيون فلم آهي اسان جي وير جنهن جي رڪارڊنگ آهي لاڙڪاڻي ۾ جنهن فلم جو رائيٽر اسان جي سنڌ جو نالي وارو رائيٽر اسد علي کوکر صاحب آهي ۽ هدايتڪار مان توهان جو پنهنجو ڀاء ستار لاڙ عرف مجو ۽ هي آهي هن فلم جو ٻيو اسان سان گڏ ڊائريڪٽر اعجاز علي سيال تمام بهترين اداڪار آهي بهترين ڊائريڪٽر آهي بهترين پروڊيوسر آهي ۽ هن سنڌ جو اسان جو ٻيو نالي واري شخصيت هن فلم جو ڪيميرا مين اسان جو سنڌ جو ۽ نصير آباد جو شان ۽ مان جميل اڍاڻو صاحب هي به مون سان گڏ هوندو آهي پر تقريبن جميل ممتاز خاصخيلي ۽ واجد علي ڪلهوڙو واجد علي ڪلهوڙو تمام مون سان گهڻو هوندو هو فلمن ۾ ۽ توهان وڊيا به ڏسندا هوندؤ. ۽ واجد علي ڪلهوڙو ڪجهه ٽائيم اڳ ۾ جيڪو آهي سو ويچارو فوت ٿي چڪو آهي عيد جي چوٿين ڏينهن تي الله هن کي پنهنجي محبوب جي صدقي 12 امام 14 معصوم جي صدقي هن کي جنت ۾ جاء ڏيندو اسان فنڪار اسان دوست ان جي لاء اها ئي دعا گهرون ٿا ته منهنجا مالڪ ان جي آساني فرمائجانء ان جا گناهه معاف فرمائجانء هي فلم اسان جي رڪارڊنگ ٿي رهي آهي لاڙڪاڻي ۾ جنهن به دوست کي ڪم ڪرڻو آهي ته اسان جو نمبر آهي 0300 34 28559 اچو ته توهان کي رڪارڊنگ ڪرايان. دوستو اسان فلم جي رڪارڊنگ آهي وير جنهن جو هدايتڪار مان توهان جو پنهنجو ڀاء ستار لال عرف مجو ۽ ٻيو اسان جو هدايتڪار آهي اعجاز سيال صاحب هي اعجاز سيال ڪيميرا مين جميل اڍاڻو صاحب تمام بهترين سينيئر ڪيميرا مين آهي ۽ هيڏو سڄي سنگت بيٺي آهي رشيد شيخ اسان جو بهترين اداڪار آهي لاڙڪاڻي جو ۽ ريما ناز تنيو. اڪيلو ڦاسا دوست جا هيڏي ليڙ ڪيو بابا بابا ڊائلاگ تي ظالم ته ظلم ئي ڪري سگهن ٿا ٻيو ڇا ڪندا. ظالم ته ظلم ئي ڪري سگهن ٿا ٻيو ڇا ڪندا. دودو، هاڻي جيستاڻي ماڻهن کي هٿ ۾ هٿيار کڻڻ پوندا، تڏهن ته هي ظالم ظلم ڪندا ٿا اچن. اسان جي درياهه تي ڌاڙيو، اسان جي وسيلن تي ڌاڙا. هاڻي سڀن سان منهن هاڻي جيڪو آهي سو ڏيڻو پوندو. بابا ڊائلاگ ڏي ٻيو، پر دودا، تون هٿيار نه کڻجانء. پر دودا، تون هٿيار نه کڻجانء. نه کڻجانء. منهنجو توکان سوا ڪير آهي؟ منهنجي ته ڪائنات ئي تون آهين. منهنجي ته ڪائنات ئي تون آهين. جيڪر تنهنجي ڪائنات مان آهيان ته منهنجو به توکان سوا ٻيو ڪوئي به ناهي. ته پوء ڇڏ هٿيارن کي پيار جي ڳالهه ڪر دودا. ته پوء ڇڏ هٿيارن کي پيار جي ڳالهه ڪر دودا. مان به ته تنهنجي پيار جي ڳالهه ٿو ڪيان. مرڪ ٿورو شرمائي بابا ٿورو. مهرباني سائين مهرباني ڪڏهن ڪڏهن اسان کي به غريبن کي ڏسي ٿوري کلندا ڪيو منهنجا بابا. هيئن ڏسو هونء نه کلي ها ڏسو هاڻي اسان کي معنيٰ شارٽ اهو کلڻ جو ائين ملي ويندو آهي. واه واه مهرباني مهرباني سر thank you. اچ بابا. وڏو ظلم آهي ريما اڄ چاچي ساوڻ دا سڀاڻي وري الائي ڪنهن جو وارو آهي مان بيٺو آهيان مٿي صحيح آهي ٺيڪ آهي کولي ٿي صحيح آهي هاڻي لک صحيح آهي وڏو ظلم آهي ريما اڄ چاچي ساوڻ دا سڀاڻي وري الائي ڪنهن جو وارو آهي. نه بي هتي ڏس هيڏي اڪيون. وڏو ظلم آهي ريما اڄ چاچي ساوڻ سان سڀاڻي وري الائي ڪنهن جو وارو آهي. ها تمام بهتر. ظالم ظلم ئي ڪري سگهن ٿا ٻيو ڇا ڪندا. هاڻي جيستاڻي ماڻهن کي هٿ ۾ هٿيار کڻڻا نه پوندا جيستاڻي هٿ ۾ هٿيار کڻڻا نه پوندا. ظالم ظلم ئي ڪري سگهن ٿا. نه بابا ٻيو هو ته ٿي ويو نه. هاڻي جيستاڻي هٿن ۾ هٿيار نه کڻڻا پوندا. هاڻي جيسيتائين هٿن ۾ هٿيار نه کڻڻا پوندا. ٿي ويو نه بابا هٿيار نه کڻڻا پوندا. ها. هٿ رکڻا پوندا. وري هٿ مٿي رکڻا پوندا. تڏهن ئي ظالمن کي سبق ڏئي سگهنداسين. هاڻي جيسيتائين هٿ ۾ هٿيار نه کڻڻا پوندا. بابا اهو ته اڄ ٿي ويو هو نه تڏهن ٿو چوان نه ته تڏهن ظالمن جي تڏهن ظالمن اصل ۾ لکيو تڪڙو اهو لفظ هو نه ڏئي سگهنداسين. تڏهن ئي ته ظالمن کي سبق ڏئي سگهنداسين. پر دادا تون هٿيار هٿيار نه کڻجانء، منهنجو تو کان سوا ٻيو ڪير آهي؟ جيڪڏهن تنهنجي ڪائنات مان آهيان ته منهنجو به تو کان سوا ٻيو ڪير به ناهي. پيار ۾، جيڪڏهن تنهنجي ڪائنات مان آهيان ته منهنجو به تو کان سوا ٻيو ڪير به ناهي ريما. جيڪڏهن تنهنجي ڪائنات مان آهيان ته منهنجو به توکان سوا ريما ڪير آهي؟ بابا ٿورو مرڪي چئو، جيڪڏهن تنهنجي ڪائنات مان آهيان ته منهنجو به توکان سوا ٻيو ڪير آهي؟ جيڪڏهن منهنجي ڪائنات. جيڪڏهن منهنجي ڪائ جيڪڏهن تنهنجي ڪائنات مان آهيان. ٿورو کل نه ايندي ٿي يا مار پئي.